اڄ مون سان ڳالهاء ابا هي ملڪ پاڪستان ڪنهن ٺاهيو هو؟ چئو اهل سنت و جماعت ٺاهيو آ. ڳالهاء ڳالهاء ڪنهن ٺاهيو هو؟ ڪنهن ٺاهيو ڳالهاء؟ اهل سنت و جماعت ٺاهيو هو. اڄ به بدمذهبن جي ڪتابن ۾ لکيو پيو آ ته اسان پاڪستان جي پي به ٺهڻ ڪونه ڏينداسون. اسان پاڪستان جي ان ٺهڻ واري گناهه ۾ شريڪ ڪونه هياسون. اهل سنت و جماعت هن پاڪستان کي ٺاهڻ لاء رت ڏني. اهل سنت و جماعت پنهنجون گردنون ڪٽرايون. خدا جو قسم آ علامه ڪفايت علي ڪافي، حضرت علامه فضل حق خير آبادي، حضرت امام احمد رضا خان فاضل بريلوي، اسان جي استادن جو استاد حضرت مفتي محمد صاحب داد خان جمالي، حضرت سيد صبغت الله شاهه سورهيه بادشاهه رحمة الله تعالٰي عليه. ابا اهي سڀ ڪير ها جو اهل سنت و جماعت جا امام ها، اهل سنت و جماعت جا پيشوا ها، پر حيف آ، حيف آ، حيف آ هن ملڪ جي جمهوريت تي، حيف آ هن ملڪ جي ماڻهن تي جيڪي اڄ اهل سنت و جماعت جو رت پيا وهائن ۽ اهل سنت و جماعت جو قتل عام پيا ڪن. انهن کي مان چوان ٿو توهان جي جمهوريت جا ٽڪر ٿي ويندا، توهان جي حڪومتن جا ٽڪر ٽڪر ٿي ويندا، توهان ختم ٿي ويندؤ، توهان کي ڪتي به سلام ڪو نه ڪندي، اهل سنت ڪلهه به هئي اڄ به آهي قيامت تائين اهل سنت جو بول بالا رهندو. اڄ پنجاب ۾ توهان کي خبر آ هفتي کان مٿي وقت ٿي ويو آ، هفتي کان مٿي وقت ٿي ويو آ، 800 کان وڌيڪ اهل سنت جا ڪارڪن پنجاب جي حڪومت گوليون هڻي ماري ڇڏيا. نه ڪو ٽي وي تي خبر هئا، نه ڪو اخبارن ۾ خبر هئا، وڪائو صحافي، وڪائو سياستدان، وڪائو ماڻهو، خدا پاڪ جو قسم آ ڪا داد فرياد ڪونهي ڪنهن جي لاء، اها اهل سنت جنهن چوڪن تي پنهنجون گردنون ڪٽرايون، 30,000 کان وڌيڪ، 30,000 کان وڌيڪ تو سورهيه بادشاهه رحمة الله عليه جا حر رڳو شهيد ٿيا ها، 3000 کان وڌيڪ ته ڦاهي چڙهيا ها ۽ جيڪي جيلن ۾ قيد ها انهن جو انگ ئي ڪونهي، ڳاڻيٽو ئي ڪونهي، اهي سڀ ڪير ها؟ اهي يا رسول الله چوڻ وارا اهل سنت و جماعت وارا هيا، انهن رت ڏنو تڏهن هي پاڪستان ٺهيو آ ۽ اڄ ان ئي اهل سنت جون مسجديون بند پيا ڪن، اڄ ان اهل سنت و جماعت جي مدرسن کي تالا پيا هڻن. اڄ ان اهل سنت و جماعت کي غدار ڪرڻ جي ڪوشش پيا ڪن. اسان اهو چٽو چئون ٿا، خدا پاڪ جو قسم آ، هي اسان جون دستارون، هي اسان جا اڇا وڳا، هي اسان جي عزت، هيء اسان جي صحت، هي اسان جا ماڻهو جيڪي هٿ چمن ٿا، هي جيڪي هزارين ماڻهو اسان کي مڃين ٿا، خدا پاڪ جو قسم آ، اسان ڪنهن به شيء جي پرواهه ڪونه ڪنداسين، اسان کي عقيدو پيارو آ، اسان کي يا رسول الله چوڻ وارا پيارا. اها ڳالهه منهنجي ياد رکو. اهي حرڪتون بند ڪيو. پنهنجو گنجو نواز به ٻڌي ڇڏي. گنجو نواز، جنهن جي ڦاهيء جنهن جي ڦاهيء جي لاء رسو ۽ ڦاهي تيار پئي آ، اهو گنجو نواز به ٻڌي ۽ ان جي حڪومت ڪرڻ وارا لونڊا به ٻڌي ڇڏين ته اهل سنت و جماعت تي جيڪو ظلم هلي پيو، ظلم هلي پيو ۽ الله جو احسان آ، مان فقير ٻاهرن ملڪن ۾ رهيو آهيان، آيو آهيان، ويو آهيان. ۽ مون کي تجربو آ ٻاهرين ملڪن جي احوالن جو، سڄي دنيا ۾ هميشه ائين ٿيو آ ته جنهن ملڪ ۾ جنهن جي گهڻائي هوندي آ ان جي مٿان ظلم ٿيندا هن، ستم ٿيندا هن ۽ اها يهودين جي سازش آ اڄ ٻڌي ڇڏ. انهن جي مٿان ظلم ٿيندا، انهن جي مٿان ستم ٿيندا، ڇو؟ ۽ انهن جي مٿان ٿورڙو ٽولو، گهڻائي نه، ٿورڙي ٽولي وارن بدمذهبن کي مسلط ڪندا. گهڻائيء کي عزت نه ڏيندا. جن ملڪ ٺاهيو انهن کي عزت نه ڏيندا. باقي جيڪي ملڪ جا دشمن ها انهن کي انهن جي مٿان مسلط ڪندا. ڇو؟ اها انهن يهودين جي سازش آهي جيئن گهر ۾ ويڙهه ٿئي، ملڪ تباهه ٿئي، ملڪ ۾ خانه جنگي ٿئي ۽ جيڪا اها اڪثريت هئا نعوذ بالله نعوذ بالله خدا نه ڪري اها هٿيار کڻڻ تي مجبور ٿي ڪري پنهنجي ملڪ جي خلاف بغاوت ڪري. خدا جو قسم آ. سني نه ڪو ملڪ جي خلاف بغاوت ڪندو انشاء الله تعالي بغاوت ته ڪونه ڪنداسين نه ڪو اهو حق آ نه ڪو اهو ڪرڻ گهرجي پر انشاء الله تعالي غدارن کي بخشينداسي به ڪونه اسان کي ڪو به وسريو ڪونهي اهل سنت جي مٿان جيڪي ظلم ڪن ٿا انشاء الله تعالي انهن جو عنقريب حال برو ٿيڻ وارو آ اهل سنت تي تڪليفون اڳي به اينديون رهيون آهن خير آ. عاشق پنهنجا سر ڏيندا آيا ڪامياب ٿيندا ويا هاڻي به ڪامياب ٿينداسين انشاء الله قيامت ڏهاڙي تائين اهل سنت ڪامياب ٿيندي. اها سازش آ، منهنجي ڳالهه اڄ ياد رکو، ٻڌي ڇڏيو، هيء رڪارڊ ڪيو ڳالهه. هيء سازش آ. جيڪڏهن ڪير سمجهي ٿو ته سمجهي، جي نٿو سمجهي ته هن جي مرضي. هيء اٽڪل آ ته ماڻهو ڪاوڙجن. ملڪ ۾ 90 95 پرسنٽ اهل سنت يا رسول الله وارا آهن. انهن اهل سنت وارن کي چيڙايو. چيڙايو، جيلن ۾ هڻون، مسجديون، پنجاب ۾ مسجديون بند ٿي ويون، مدرسن کي تالا، اسپيڪر لهي ويا، اڄ جمعو تي ڪونهي و. ڪاٿي هو سنيو؟ تالا لڳي ويا، ڇو؟ ڇا ڪيو اٿئون؟ ڇا نواز شريف الله هئا؟ ها ڇا شهباز شريف الله هئا؟ ڇا هي ملڪ جمهوريت جو توهان دعويٰ ڪونه ٿا ڪيو؟ ٽڪي ٽڪي جي ڪتي مري اٺ جي ٽنگ ڪپجي ته ريهون رڙيون ڪرڻ وارا ڪاٿي آهن؟ ڪاٿي آهن انسانيت جا درس ڏيڻ وارا؟ ڪاٿي آهن اهي حوالا ڪرڻ وارا؟ افسوس آ، افسوس آ، اي مسلمان توکي مرڻو آ، او ڪلمو ڀرڻ وارا توکي مرڻو آ. پنهنجي پاڻ کي مسلمان ٿو سمجهين، اسان انهن ماڻهن جي زبان ۽ جسم ۾ ڪيئن پوندي ڏٺا جن الله وارن کي تنگ ڪيو. انهن جي زبانن ۾ به ڪيئان پيا، انهن جا جسم به ڌپ ڪري ويا. منهنجا ڀاء عزيز! هي ملڪ پاڪستان ڪنهن جو آ جو يا رسول الله چوڻ وارن جو آ. ڪنهن جو آ؟ ڪنهن جو آ بابا؟ ان جي حفاظت ڪرڻ وارا به يا رسول الله وارا اهل سنت وارا. ملڪ ٺاهيو اسان وا، اسان هن ملڪ کي ڊهڻ ڪونه ڏينداسي، اهڙا گنجا کوڙ ڊاهي ڇڏينداسي پر ملڪ پاڪستان سدا زنده باد رهندو.